حالیں۔ مرچی اے چو زوال ایں، یک دوریا اے وتی میتگ ءِ جلوہ بوتگاں، وت و لالو کریک۔ لالو؟ لالو کریک کئے ایں؟ اے سنگتانی قصہ سک مزن ایں، برے ساہگ ءَ نندے ترا گوشن۔ برے۔ بیا ادا ننداں ترا گوشن گوشانی گپاں۔ بیا نندے گڑا۔ ایشانی قصہ چو اے وڑا انت، ہمے کہ مرچی اے چو زوال انت، ایشی ءِ نام انت کادو اٹیک اور آئی ءِ نام بوتہ لالو کریک۔ گڑا ایشی ءِ سنگت کج انت؟ سنگت؟ سنگت یار وپات بوتہ۔ چون وپات بوتہ؟ چون؟ ترا گوشن گوں چون وپات بوتہ۔ ایشانی دردناکیں قصہ اے۔ ترا گوشاں۔ سنگتاں، گانے بند کنے، لالو کریک و کادو اٹیک پیداک انت۔ اے لالو کریک و کادو اٹیک کیا زانت تو شے گانے بند کن؟ سنگت، تو اشاں نزانے، اے مئے میتگ ءِ مردم انت، ستر زانے۔ سمیر، ولید راست گوشگا انت، تو اشاں نزانے، بہتر ہمیش انت گانے ءَ بند کن۔ شر سنگتاں، شما اشاں شرتر زانے، اے شمئے میتگ ءِ مردماں، و گانے ءَ بند کن۔ السلام علیکم پارٹی۔ اڑے گنسر، تو انچو مزنیں لالو کریک و کادو اٹیک کہ تو سلام علیک نہ کنے؟ ببخش قادر جان، من گوں سنگتے ءَ میسج ءَ بوتگوں، سما نہ کتا۔ اچھا، تو کہ سما نہ بوتگے ہاں؟ ترا من آ روچی لٹ ہوش نہ کناں؟ ہوش بو، اے دست لٹے یعنی دم نہ برتا۔ کادو یلہ دے، سما نہ بوتا بزگیں۔ راست گوشی لال بخش، کشی ءَ یل دے، اے وا گنوکی۔ شما باریں بیائے بنندے ادا، شما واسطہ سلیمانی بی بی یا شیری۔ ہرچی تو وزانے، ہما کریک ءِ دماغ ءَ لگی ہمائی ءَ تیار کن۔ صحیح ایں، کریک 5 منٹ بہ دے، بس تیار ایں۔ کادو جان، تو حالاں بدے، زی تو گپے جنگا ات کہ دزاں دکان تباہ کتگاں۔ آؤ لالو جان، من ترا دوشی گو، تو منی ہبرے جواب نہ دات۔ تو گو صبح ہبر کناں۔ آؤ جگر، دوشی من کمو جلدی اتوں۔ گندی تو منی گپ ءِ جواب نہ دات۔ گڑا تو سرپد ئے اے دز کئیزی انت؟ اناں، من نزانی، منا زی دکا شمبے ءَ گو کہ مارا دزاں تباہ کتا، منی پیغام ءَ لالو ءَ بدے گوں۔ اچھا، صحیح، صحیح۔ اے دزاں راہ ءَ رویں گوں۔ آؤ لال بخش، اے دز لٹ مور سرپد نہ باں۔ خیر بی انشاءاللہ۔ اے تھنا دزاں دکان پریشان نہ کتگاں، اشاں مارا ہوں پریشان کتا۔ تو بے فکر بو، ما ہستاں، ترا کس پریشان نہ کن۔ تو بس چاہ ءَ کڑک کن۔ دپ میں پیالہ چست کن۔ بازاری کار ہست نا؟ دگہ کار نے، سگریٹ پاکٹ زورگی۔ برے؟ برے۔ چکرے مرد کتا یار اشاں وتارا۔ آ پدا میتگ ءِ مردم ہمیشہ نا آزمان ءَ برتا۔ اے بوتگاں تا انوں سمجھا نیایاں۔ بل اشاں یل دے یار، وتی لیبا کنان نے۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام۔ سیٹھ، سگریٹ است؟ او سگریٹ است۔ تو چونیں سگریٹ لوٹے؟ کادو چونیں بہ باں؟ لالو گولڈی پکا۔ سیٹھ، پارکٹ گولڈی پکا۔ بزو۔ کادو بدے سیٹھ زرا۔ تو منی سنگت ئے، من تئی امبلاں۔ تو منی سنگت ئے، من تئی امبلاں۔ بے منا تو نہ بے، تو نہ بے، من نہ باں۔ بے ترا ما نہ باں۔ سلامت بہ بے زندگی ءَ وتی دعائیں منی۔ دائم پر جا بہ بی مئے گوں تئی سنگتی دعائیں منی۔ ما نیاریں جان ءِ شگان ءُ گلا، درس داریں دلا۔ اور ہمراہ بیں دست ماں دست بے رویں پہ وتی منزلا۔ انچو نزیک بیں ساہ ءُ جان ءِ وڑا۔ تاکہ سامان بی او نہ بیں ما جدا۔ تاکہ سامان بی او نہ بیں ما جدا۔ تو سلامت بہ بے زندگی ءَ وتی۔ دعائیں منی۔ بریں دکہ شمبے کرا بریں حالے گریں۔ بریں۔ السلام علیکم دکان شمبے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ حالاں بدے دکان شمبے، امبرے تو چے کشت و کشاری کتا؟ او لال بخش، کشت و کشاری ما کتا۔ آ ڈگار ما جالانگو کتا، ای ڈگار ما اسپوس کتا، پشتی ڈگار ما باکلینک کتا۔ شکریں اللہ، لک لک شکریں۔ بلے لہتیں تہمت مئے سرا کپتگاں، نیلاں ما غریبی بکناں۔ او کادو وتی پیغام منا داتگاں، ما مرچی ہمے واسطہ اتکگاں، بلے اے چونیں دزاں؟ ما نزانی چونیں دزاں، روچا ما سجہیناں ملکاں و کسا نگندیں، زاناں شپا کایاں دزی کناں۔ پدا بھی دیکھاں تو نزانے کئے زیاں؟ اشکنگا ظفر بچیں گوں وتی آڈالیں سنگتاں۔ اچھا، صحیح، صحیح، صحیح۔ ما پیسرا ظفر بچ ء گریں، آ وت مارا وتی سنگتانی نام ء گوشی۔ راست گوشی لال بخش۔ صحیح واشے دکن گڑا ما رواں۔ شر وشی ہمیشی شما روگا دزاں گوں راہیا بروئے گوں اشاں پہ ما ہچ نیشتہ۔ تو بے فکر بو، تو وتی گپ لالو کریک و کادو اٹیک عدالت سر کتا، تو دلجم بو۔ صحیح ایں دھکان، وشی ما روگا آں۔ شر وشی گڑا اللہ باہوٹ۔ گڑا کادو شومیں ظفر ءِ بچ کجا بی؟ ہمینگو بی کجا بی؟ پوران جاگہ و کلندر ایں۔ بریں۔ بریں گڑا۔ گڑا دھکان ءِ گپاں چہ پد الک ءَ گراں؟ ہئو، باز جاگہ ءِ جستا چہ پد، پدا گندنتی گرنتی۔ اڑے ثاقب، ظفر ءِ بچ الک نہ دیستا؟ اے کجا بی؟ اناں، من نہ دیستا۔ اچھا، تو نہ دیستا؟ بریں کادو نیما چارنے۔ بریں۔ مرچی اللہ وت ہیر بکن، لالو و کادو چو لڈا مستاں۔ اڑے بار، مرچی الک دیستا اناں؟ مرچی اڈے اتکا نہ اتکا؟ او سوپی اتکا، انو شتا پدا ہوٹل اڈا بوتا، ہمدا من دیستا۔ ہلوٹی بازگی، گڑا لالو؟ گڑا چی، گڑا بریں ہوٹل۔ بریں۔ یار تو پہ مرچی لالو کریک و کادو اٹیک چو پیداکاں۔ ہئو یار، اللہ وت ہیر بکن۔ بچا اللہ پادا۔ اڑے ہلو، تو سک مستے دارگ نہ بے۔ ہوٹل والا تو بزگ کتگاں، دکان والا تو بزگ کتگاں، دکان تو بزگ کتگاں، میتگ ءِ مزن تو ئے۔ من زاناں چی کتا، تو ڈائریکٹ پترتے منا چاہ پر ریتکاں، من چیا میتگ ءِ مستوں؟ بس، اگاں منا جستا ئے کہ من چی کتا؟ لالو بزوری برے، لتیں دار ما چون امنی۔ منا مبرے، منا معاف کنے، من واب بے دزی نہ کتا، منا اشیا پرماتا۔ اشیا؟ اشیا کیا؟ بڑی چیا۔ یہ بڑی چیا؟ آؤ، ہمیں بڑی چیا۔ تو پارے کے جندا کش۔ آنے بڑی چی، جوڑا کاٹا، 30,000 موبائل، لکے سیکل، اے ترا گونا کہ منو نو بس۔ تو زانا لالو کریک و کادو اٹیک ءِ قصہ اش نہ کتا؟ شما ہر چیز وتی جاگہ ءَ۔ بس کہ شما ہر چیز وتی جاگہ ءَ۔ اڑے میتگ ءِ چک چک مارا سلام کن۔ تو گوشے کہ شما ہر چیز وتی جاگہ ءَ۔ ما ہرچی بہ بیں ترا چہ بہتریں۔ آ مردم ءِ توکا انسانیت مہ بی، آ مردمی جندے نہ۔ تو بزگیں دھکان شمبے سرا ہم نہ کپے۔ زیادہ بک بک مکن، جندا کشے۔ زانا روچی پورے آں۔ کریک ءَ دپ دیگا، زانا مردم بوتا مست کتا۔ مرچی تی دیما الوکے لٹ ورگ وت یک بلائیں سبقی۔ امید کناں آئندگا تو وت چون نہ کنے۔ راست گوشی لال بخش، اگاں تو کت، باندا تئی حال بھی ہمے بی۔ کمو گوشت، باز بسمجھ۔ دور دے پتے مشکل برندے۔ راست گوشی بڑی چی نے رے بچکا۔ مئے عزت مرچی ہاکاں گوں ہوار کو سنگتاں، اے وڑے کنگی آں۔ تو بے فکر بو، اے میتگ ءِ مردماں آزمان ءَ برتگاں، مئے کرا دیر نہ کناں، چشیں باز اتکا باز شتا۔ نا، من مرچی اشاں مگنداں، اشاں مرچی راہ ءَ روان نہ گوں۔ اڑے وڑی چی، برداشت کن، کچکا اشتاپ ءَ کٹوی کور بوتاں، صبر کن، صبر کا پھل میٹھا ہوتا ہے۔ راست گوشی سنگت، کمو صبر کن۔ شر سنگتاں، شمئے گپاں زوراں، برن گڑا لوگا۔ آؤ، برن۔ ایشاں تہنا دہکان ءِ واسطہ نہ، ہر کسی واسطہ کتا۔ قوم ءِ ہر کار اشانی دست مان بوتا۔ وتی گودا، منی لوگ چہ درا، ترا لوگ جاگہ نی، درا، درا۔ ابا، منی گناہ ہمیش انت، من ترا وانین، ترا من تعلیم دا، نی تو من ول لوگا کشے۔ تو باز ہبر مکن، درا لوگا چہ، درا۔ افسوس یار سادہ، افسوس۔ ہمے پتا ترا وارینت، ترا چارینت، ترا تعلیم دا۔ ہمے پتار تو ڈنا کشتا، دکا پہ دکا کتا۔ یک تعلیمی، یک ڈگری ترا پتے عزت سوج مداں۔ ای وڑیں تعلیم و ای وڑیں ڈگری آس دے۔ لالو جان، تو راست گوشے، تو مرچی منی چم پچ کتاں لالو جان۔ بیا ابا، منا معاف کن ابا۔ بیا، بیا بریں لوگا۔ صحیح کادو، گڑا انو مرے لوگا، انشاءاللہ بیگے ملیں۔ صحیح ہے، انشاءاللہ بیگے ملیں۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ نہ لوٹی پریشانی ءَ کرچ کنگی۔ من زانی بازار ءَ تو کجام زم جتا پیداک ئے۔ اناں من اے گپا بگوش، تو تک اناں بازار ءِ پنچاتاں پساتاں گون مہ بے، تئی نام گرگ مہ بی، ترا وش نہ بی؟ ابا، اے وڑیں قوم دوستیں چکانی سرا پت پکر کناں۔ تئی پدا گپاں بچا، تو و پتی جندے نہ ئے۔ بس، پہ پتی جندے نہ۔ ہمے شریں قوم دوستی یے۔ بچہ رکا گلائے، ہمے گلائے گا پوکیں کہ من قوم دوستی ہوں۔ سرا کتا نائی کپاتی، من انوں بس۔ ادا کسا پہ کسا نبی۔ تو چکی ئے، تئی دپ شیرے بوا کن۔ ادا جانے گوشتا بدے، کسا وپا نبی۔ ابا، منا چہ برداشت نبی، تو بھی زانے، لالو کریک ءِ کرا یکی وتی ارزا بیاری، کریک پشتا نہ ہٹی۔ شریں، تو بزور وتی قوم دوستی ءَ، تو بزور وتی کریکی ءَ۔ منا بل آرام ءَ، منا بل سکون ءَ۔ ہر روچ نوکی مسئلہ ءَ ترا گوں، ہر روچ نوکی پسادی ترا گوں۔ تو زانے تئی کار زان۔ من لوگ ءَ درا چہ برو۔ ابا، من انچیں خرابیں مردمے ہوں، تو گوشے کہ لوگ ءَ درا برو، چے گناہ کتا زاناں من؟ بس من نہ لوٹاں نوں تئی وڑیں نالائکیں چکے ءِ وجہ ءَ منی نام خراب بہ بی۔ من لوگ ءَ درا چہ برو، نوں ترا ادا جاگہ نی۔ شریں ابا، من روگا آں۔ دوبر بے واتر نہ باں۔ اے حالیں دور ءِ چکانی۔ گڑا پدا پت ءِ مڑگ ءَ چہ پد۔ پت ءِ مڑگ ءَ چہ پد کادو ءَ پون کن۔ ہلو کادو، ہر جاگہ ءَ بیا، من و پت میڑتگاں، پتا منا گلینتا، من روگا آں۔ او صحیح لالو، او صحیح، پیداکوں۔ ان لالو، چی بوتا؟ تئی بیات ملک ءَ چہ درآیگا ایں، دوبر بن نہ ایں۔ آخر مسئلہ چی ایں؟ بس من ملک ءَ بن نہ آیاں، وتی خیالداری ءَ بکن منی ارواہ۔ انا لالو، چو چون بی؟ تو منی گوما وعدہ کتا، تو اشتا میراں یک جاگہ، زندگ باں یک جاگہ۔ انا کادو، من وتیگی، تو نوں وتیگی، تو منی واسا باز کو، من نہ لوٹی کہ تو منی وجہ چہ مصیبتے توکا بپسے۔ انا لالو، تو چونیں گپ جنگا ئے؟ تئی بیات ءِ جان پہ تو حاضر۔ سوار بے ڈے۔ سوار بے ڈے۔ سوار بے چی ڈے۔ آنڈے بڑی چی، تئی ہمیکا مجال تو مارا چست بکن، ادا دور بدیے۔ ترا زان آروچی بے عزتی ہوش نہ کن۔ یاد ہے منا آروچی بے عزتی، پمیشکا من شمارا چست کتا ادا آرتا۔ بڑی چی، منا یلہ دے، من سک پریشان آں۔ من وت ملکا چہ درآیگا روگا آں۔ سنگتاں، اے بو شمئے بازار ءِ کریک ءِ دل۔ لالو ءِ دل ءِ گپاں مکن ئے، او شما نزان ئے لالو انوں کجام حالت ءَ۔ تو بند کن وتی دپا کادو۔ کاسو، زیادہ ٹیم مگوازین، گوازین لالو ءَ۔ پکا گوازین نے؟ پکا گوازین نے۔ لالو! سیٹھ، حالاں بدے باریں، مرچی حال شنگیں بازار ءَ لالو جنگ بوتا۔ ہئو، پتے گوں ما مڑتگ و زارے کت، اشتگ ما رواں بن نہ آیاں، جنگ بوتا۔ گڑا اے تئی ہیال ءَ چونیں مردماں جتا؟ باریں یار چونیں مردم بوتگاں، باریں کایا جتا، کس سرپد نہ انت۔ گڑا لالو ءِ مرگ ءَ لالو ءِ پت ءِ زی سہی آں؟ ہئو، درست سہی آں۔ من نزانت لالو چو زھر کنت و گوں من جتا بیت و رو۔ ابا مگے، ہرچی اللہ پاک ءِ نیمگ ءَ چہ بیت، پہ بے وقا شر نہ بیت، دل ءَ مکن کن۔ من نزانت لالو گوں من چو جتا بیت۔ بیچارگ ءَ پیری اتک منی ہوٹل ءَ چاہے وارت، کس نزانت کہ آ جت، باریں چی بوت۔ مرچی چاہ دل ءُ جان ءَ نہ کپت لالو ءِ مرگ ءَ چہ پد، انچو گوشے بازار ءِ دمک ءُ دیوال گوں نہ کپیت۔ راست گوشے تو سنگت، انچوش گوشے بازار ءِ جلوہ شتاں، لالو ءِ مرگ ءَ گوں کادو ءِ گنوکی ءَ گوں۔ ہئو یار، کس نزانت کہ آ جت لالو، لالو ءِ مرگ ءَ چہ پد کادو گنوک بوت۔ سنگتاں، ہرچی بیت رب ءِ نیما بیت۔ دعائیں لالو ءِ جاگہ باگیں بہشت بات۔ آمین ثم آمین۔ افسوز یار افسوز، اشانی قصہ ءِ اشکنگ ءَ چہ پد منی دل ءَ یک دردے پاد اتک۔ تھنا تو ناں یار، لالو ءِ مرگ ءَ چہ پد، کادو ءِ گنوکی ءَ چہ بعد، اے میتگ ءِ درائیں مردم اپسوزی۔ السلام علیکم، من شمئے کستر باسط بلوچ گوں وتی ٹیم با۔ امید کناں شما درست جوڑ وش سلامت بے و دعائیں دائما شما جوڑ وش سلامت باتے۔ وشیانی جمر شمئے سرا ساحل باتاں۔ انچش کہ شما سرپد ئے، ما ساری ہم یک و دو تامر جوڑ کتگ ءُ انو ہم جوڑ کتہ ہمبل۔ اے تامر ما جوڑ کتہ کسی ذاتی زندگی ءِ سرا نہ ایں۔ مئے بنکی مقصد ہمیش ایں بلوچ راج ءَ، وتی قوم ءَ، وتی چاہنے والے، وتی چاروکاں انٹرٹین بکنیں۔ او شما مئے چینل ءَ لائک، شیئر، کمنٹ، سبسکرائب الم بکنے۔ وشنام بات۔